بسم الله الرحمن الرحيم. انا شهاب عادل التريبي، مدرس مساعد في قسم القلب في كلية طب عين شمس. هقدم لكم النهارده تبع مجموعة الدكتورة مرفت ام عاطي 2014 AHA ACC Guidelines for the Management of Patients with Non-ST Elevation Acute Coronary Syndrome. اول حاجة البيشنت بيجي لنا chest pain consistent مع acute coronary syndrome، نعمله الوركينج دايجنوزس اللي هو اول حاجة ECG. لو في persistent ST elevation يبقى ده STEMI خلاص، لكن لو في normal أو undetermined ECG أو ST أو T changes يبقى ساعتها بنعمله troponin. ال troponin rise أو fall يبقى non-STEMI، لو troponin normal يبقى unstable angina. السؤال اللي هيتسأل هنا ال highly sensitive troponin إيه علاقته بالموضوع؟ والله هو مش متقال هنا في ال ACC بس هو كان متقال في ال European. لو هو ال high sensitive troponin normal او اقل من الريفرنس ليميت وهو البيشنت البين بتاعه اكتر من 6 ساعات يبقى خلاص ممكن ديسشارج اون ستريس تيستينج او مايكارديال بيرفيوجن ايميدجينج. اما لو هو نيجاتيف والبين اقل من 6 ساعات يبقى بنعيده تاني بعد 3 ساعات. لو هو طلع برضو نيجاتيف يبقى خلاص ممكن ديسشارج، لو طلع بوزيتيف يبقى طبعا نون ستيب. الكلينيكال برزنتيشن ممكن العيان يجي بيها يا اما prolonged anginal pain at rest يعني أكثر من 20 minutes، يا إما new onset angina اللي هي de novo اللي هي class 2 or 3، أو recent destabilization of previously unstable angina with at least class 3 angina characteristics اللي هي بنسميها crescendo angina، وطبعا ال post MI angina. الريسك سكورز اللي بنستخدمها في أهم اتنين اللي هما التيمي سكور والجريس ريسك سكور اللي هما بيحبوه الأوروبيين أكتر من الأمريكان، الأمريكان بيحبوا التيمي أكتر. التيمي ريسك سكور 1 point is given for each of the following 7 variables اللي هما more than or equal 65 years of age، more than or equal 3 risk factors for coronary artery disease، prior coronary stenosis عمل أثر قبل كده كان more than or equal 50% stenosis في أي vessel، ST deviation في الـ ECG more than or equal 2 angina events in the prior 24 hours، use of aspirin in prior 7 days، elevated cardiac biomarkers. وطبعا كل ما بيزيد الـ risk score كل ما بيزيد الـ all cause mortality، ده طبعا studies معمول عليه. نيجي بعد كده للـ grace risk score، متقسم لثلاث حاجات: الـ medical history وال findings at initial hospital presentation وال findings during hospitalization. الميديكال هيستوري طبعا الـ age in years، history of congestive heart failure، history of myocardial infarction. الـ findings at presentation أهم حاجة الـ resting heart rate، systolic blood pressure، وهل في ST segment depression ولا لا. الـ findings during hospitalization الـ initial serum creatinine، elevated cardiac enzymes أو no in hospital PCI، ده طبعا بيزود الـ score. الحاجة كمان cardiac arrest at admission بيزود الـ points by 39 points، وطبعا ده بيتجمع كله ويجيلنا في الآخر. هما مش مقسمينها هنا بس في اليوروبيين مقسمينها ل low risk, intermediate risk and high risk. طبعا low risk لو less than or equal 108 score يبقى risk of hospital death أقل من 1%، والhigh اللي هو هنتكلم عليه كتير اللي هو أكتر من 140 ده more than 3% in hospital death. طيب عشان نعمل early risk stratification للعيان، اي patient يجي ب acute coronary syndrome او chest pain يعني consistent with acute coronary syndrome لازم نعمله ECG within 10 minutes of arrival at the ER. اوكي، لو هو خلاص diagnostic ECG خلاص، لكن لو هو non-diagnostic ECG initially بنعمل serial ECG at 15 to 30 minute intervals during the first hour، يعني ممكن نعمل له من 2 ل 4 ECG هات زيادة. وطبعا اهم حاجه ماجر كارديك تروبونين اللي قلنا عليه، وسيريالي ان ات 3 تو 6 اورز افتر سيمتوم اونست. وطبعا الريسك سكورز دي كلاس 1 فور ريسك ستراتيفيكيشن. ولو هو انيشال نون دايجنوستيك اي سي جي والبيشنت ات انترميديت او هاي ريسك فور اكيوت كوروناري سيندروم يبقى ممكن نعمل الاديشنال ليدز اللي هي البوستيريور ليدز هي V7 تو V9 لحسن يكون عنده بوستيريور انفارشن او حاجه. وطبعا continuous ECG monitoring ممكن نستخدمه بس ده class 2B للpatients اللي هما initial non-diagnostic ECG intermediate to high risk. ولو هو initially normal troponin وهو intermediate to high risk بنعيد التروبونين
ممكن نعيده بعد 6 اورز يعني بيوند 6 اورز يعني ممكن نعمل ثالث سيت اوف تروبوننت. والتايم اوف بريزنتيشن بيتحسب من اول الاونست اوف تشست بين او يعني السيمتوم اللي انت مش عارف تحدده. والتروبونين اليفيشنز طبعا ار يوسفول فور شورت اند لونج تيرم بروجنوز. ده كل ده كلاس 1. طيب الايرلي هوسبيتال كير العيان دلوقتي هنيجي نعمل له ايه؟ هنديله انتي بليتلتس وانتي كواجولنتس، اوكسجين في حالات معينه، النايتريتس، انرجيزكس، بيتا بلوكرز، كالسيوم شانل بلوكرز، راس انهيبيتورز وستاتنز. كل واحد هنتكلم عليه بالتفصيل. نبتدي بالاكسجين. الاكسجين كلاس 1 ان احنا نديه لو هو الساتوريشن بتاعه اقل من 90% وعنده ريسبيراتوري ديستريس، دي الحاله الوحيده اللي ندي فيها اكسجين. النايتريتس بندي سابلينجوال نايتريتس افري 5 مينتس، ممكن اب تو 3 تايمز لو هو لسه عنده بين، ولو هو عنده اسكيميا او هارت فيلير او هايبرتنشن ممكن نستخدم طبعا الاي في نيتروجليسرين. بعد كده طبعا البيشنتس اللي هم عندهم ريسنت يوز اوف فوسفودايستريز انهيبيتورز النايتريتس ار كونترا انديكيتد كلاس 3، وده الوقت الريسنت يوز ده بيعتمد على النوع والدوز بتاع الفوسفودايستريز انهيبيتورز، يعني بتتراوح ما بين 24 ل 48 اورز. الانرجيزك ثيرابي ممكن لو هو كونتينيود اسكيميك بين ديسبايت الماكسيملي توليريتد انتي اسكيميك ميديكيشنز ممكن نديله اي في مورفين سلفيت. لكن طبعا النون سترويدلز اكسبت الاسبرين شود نوت بي انيشيتد اند شود بي ديسكونتينيود دورينج الهوسبيتاليزيشن، عشان طبعا لقوا ان في انكريس ريسك اوف ميجر ادفرس كارديك ايفنتس اسوشيتد وذ ذير يوز، ودي كلاس 3. نيجي بعد كده البيتا بلوكرز، لازم انيشيت البيتا بلوكرز within the first 24 hours of admission. ده طبعا لو البيشنت ما عندوش اي كونتر انديكيشن البيتا بلوكت، زي مثلا واحد عنده decompensate heart failure congested عنده cardiogenic shock او عنده اي كونتر انديكيشن زي مثلا heart block. اوكي لو هو البيشنت عنده stable heart failure و reduced systolic function يبقى احسن ان احنا نستخدم اللي هما sustained release اللي هما البيسوبرولول الكارفيدولول والميتوبرولول ساكسينيت. الميتوبرولول ساكسينيت ده مش موجود في مصر، ده موجود الميتوبرولول in combination with other drugs as antihypertensives لكن مش موجود لوحده. وبعد كده طبعا لما العيان لو مثلا عيان كان عنده cardiogenic shock او كان عنده decompensate heart failure بقى compensated بقى ضغطه كويس، يبقى ساعتها ممكن نرجع له طبعا البيتا بلوكرز. عشان كده بيقول re-evaluate to determine subsequent eligibility لو هو عنده initial contraindication. طبعا الـ IV beta blockers when risk factors of shock are present طبعا contraindicated class 3. نيجي بقى للكالسيوم channel blockers. الكالسيوم channel blockers ممكن نستخدمهم in addition to beta blockers او لو beta blockers contraindicated. لو البيتا بلوكرز كونترا انديكيتد ده برضو كلاس 1 ان احنا نستخدم الكالسيوم شانل بلوكرز، بس طبعا ما يبقاش فيه كونترا انديكيشن للكالسيوم شانل بلوكر زي برولونج بي ار انترفل سكند اور ثيرد ديجري اي في بلوك وداوت بيس ميكر كارديوجينيك شوك الكارديوجينيك شوك ال في ديسفانكشن. طبعا ممكن نستخدم الاورال نون داي هيدروبيريدين كالسيوم شانل بلوكرز لو هو بيستخدم بيتا بلوكرز ونايتريتس ولسه عنده ريكارنت اسكيميا، ويفضل ان احنا نستخدم اللونج اكتنج كالسيوم شانل بلوكرز والنايتريتس في البيشنتس اللي عندهم كوروناري ارتري سبازم. نيجي بقى للستاتنز. مهم ان احنا نانيشيت اور كونتينيو الهاي انتنسيتي ستاتين ثيرابي ان بيشنتس وذ نو كونترا انديكيشنز. والهاي انتنسيتي ستاتين ثيرابي دي مركزين عليها قوي في الجايد لاينز بتاع الديسليبيديميا الامريكان انها تبقى اتورفاستاتين 80 ملي جرام. وتاني حاجه كلاس 2A obtain fasting lipid profile preferably within 24 hours. نيجي بقى للراس انهيبيتورز، منهم طبعا الايس انهيبيتورز والاربس والالدوستيرون بلوكينج. نتكلم على الايس انهيبيتورز ان هما should be started and continued indefinitely in all patients with ejection fraction less than 40% والpatients اللي عندهم hypertension, diabetes or stable chronic kidney disease. الARBs نستخدمهم لو هما ACE intolerant. الالدوستيرون blockers زي spironolactone والإبليرينون اللي هو دلوقتي بقى متواجد في مصر
recommended for post-MI patients who are receiving therapeutic doses of ACE inhibitors and beta blockers وعندهم LV dysfunction أو heart failure أو diabetes. كل ده class 1. نيجي هنا بقى للتارجتس بتاعت الانتي ثرومبوتكس اللي هم الانتي بليتلتس والانتي كواجلنتس. الانتي بليتلتس اللي هم الاسبرين والثاينوبيريدينز والجلايكوبروتين 2 بي 3 انهبيترز، اما الانتي كواجليشن بالفوندابارينوكس لو مولكيولر ويت هيبرين او الهيبرين العادي او البايفالروت. نتكلم على الانيشال انتي بليتلت ثيرابي. طبعا الاسبرين نون انتريك كوتد يعني على طول اول لما يجي نديله من 162 ملي جرام ل 325 ملي جرام، والمينتنس دوز من 81 ل 162 ملي جرام بير داي كونتينيود فور لايف. البي 2 اي 12 انهبيترز لما نتكلم عليهم بقى بالتفصيل، الكلوبيدو جريل والبراسو جريل والتيكا جريلور، اللودنج دوز بتاع كلوبيدو جريل من 300 ل 600 ملي جرام لودنج، بعد كده 75 ملي جرام بير داي. التيكا جريلور بندي قرصين، هو القرص اصلا 90 ملي جرام، بندي قرصين لودنج اللي هو 180 ملي جرام، بعد كده قرص مرتين في اليوم. دي مشكلته في ان هو بيتاخد مرتين في اليوم مش زي الكلوبيدو جريل والبراسو جريل، دي مشكله طبعا في الكومبلاينس بتاع العيانين. نيجي نقارن ما بين البي 2 اي 12 انهبيترز اللي هو كلوبيدو جريل، براسو جريل، انتيكا جريلور. هنلاقي الفرق ما بينهم حاجات مهمه جدا، ان الكلوبيدو جريل والبراسو جريل دول برو دراكس، اما التيكا جريلور ده اكتف دراك. الانست اوف اكشن بتاع كلوبيدو جريل من ساعتين لاربع ساعات، لكن براسو جريل والتيكا جريلور نص ساعه بس. الديوريشن اوف اكشن وده مهم عشان الوذرول بيفور ميجر سيرجي او الوذرول بيفور كابج. الكلوبيدو جريل والتيكا جريلور 5 ايام والبراسو جريل 7 ايام. والبراسو جريل دي كونترا انديكيشنز معروفه لو الويت اقل من 60 كيلو او الايج اكتر من 75 او ان في تي اي اي او هيستوري اوف ستروك. بعد كده جلايكوبروتين 2 بي 3 انهبيترز هنقول ايه الانديكيشنز بتاعتهم، السبكتينيوس انوكسابارين، البايفالرودين، الانفراكشنيتد هيبرين، دول لسه هنتكلم عليهم بالتفصيل. الحاجة بقى اللي مش موجودة في اليوروبيان موجودة في الامريكان عشان عملوا ستاديز عليها، ان الريكومندد مينتنس دوز اوف اسبرين اللي تستخدم مع التيكا جريلور بالذات از 81 ملي جرام ديلي، ما تزيدش عن كده، ما تبقاش 162. وطبعا الاي في فايبرينوليتكس ار نوت ريكومندد في الاكيوت كورونري سيندروم، لان دي مش ثرومبس وفايبرين. نيجي بعد كده كلينيكال ايفالويشن، ان احنا عملنا خلاص كلينيكال ايفالويشن، عملنا ريسك اسسمنت. طيب مين بقى العيانين اللي يروحوا خالص، مين العيانين اللي يعملوا كوروني انجيوجرافي، ولو هيعملوا كوروني انجيوجرافي وبي سي اي يعملوها امتى؟ هل immediately within 2 hours ولا within 24 hours ولا within 72 hours؟ ده اللي هنتكلم عليه دلوقتي، بس قبليها هنتكلم البيشنتس اللي هنمشيهم. البيشنتس اللي عندهم نورمال سيريال اي سي جي وكارديك تروبونين خلاص يبقى هيمشوا يا اما يعملوا بيفور ديسشارج ستريس اي سي جي او ستريس مايوكارديال بيرفيوجن ايمجينج او ستريس ايكو، يا اما within 72 hours after discharge عشان نعمل لهم ريسك سيرتيفيكيشن ونشوف التريتمنت بتاعهم. لكن البيشنتس اللي هم مثلا عندهم نورمال اي سي جي، نورمال انيشال كارديك تروبونين، نو هيستوري اوف كوروني ارتري ديزيز، يبقى ممكن ما نعمل لهمش سيريال اي سي جي وتروبونين ونعمل لهم على طول مالتي سلايس سي تي او مايوكارديال بيرفيوجن ايمجينج. نيجي بقى للاسكيميا جايدد ستراتيجي فيرسز الايرلي انفيزيف ستراتيجيز. الاستراتيجيز اللي هنتكلم عليها اول حاجه الايميديت انفيزيف اللي هو within 2 hours، وده يعتبر زي البرايمري بي سي اي لان برضه البرايمري بي سي اي within 120 minutes اللي هما 2 hours. بيشنت عنده ريفراكتوري انجينا ديسبايت الفول ميديكال ثيرابي او ريكيرنت انجينا او اسكيميا اتريست اور وذ لو ليفل اكتيفيتيز ديسبايت الانتنسيف ميديكال ثيرابي، عنده هيمودايناميك انستابيليتي، عنده symptoms أو signs of heart failure أو new أو worsening mitral regurgitation، patient عنده sustained VT أو VF، يبقى ده لازم ننزله على طول within 2 hours. الـ early invasive ما عندوش الحاجات دي، بس الـ grace risk score اللي اتكلمنا عليه في الـ high risk اللي هو أكتر 140، أو حصله temporal change في الـ troponin أو new أو presumably new ST depression، ده حاجة مهمة. الاسكيميا جايد استراتيجي اللي هم البيشنتس اللي عندهم لو ريسك سكور اللي هم اجريس اقل من 109 التيمي 0 اور 1، لو ريسك تروبونين نيجاتيف فيميلز،
ال patient أو clinician preference in the absence of high risk features. طيب إيه ال patients اللي نعمل لهم delayed invasive within 25 to 72 hours اللي هو ما عندوش الحاجات دي بس عيان diabetic، عيان مثلا عنده GFR أقل من 60 يعني renal insufficiency، reduced LV ejection fraction أقل من 40، عامل PCI within 6 months أو previous CABG، early post infarction angina أو GRACE risk score اللي هو ال intermediate اللي هو من 109 ل 140 أو TIMI risk score more than or equal 2، دول نعمل لهم delayed invasive within 25 to 72 hours. نيجي بعد كده للانتيكواجلانت ثيرابي ال IV unfractionated heparin. البايفيرودين is useful with or without prior treatment unfractionated heparin. البيشنتس اللي ماشيين على انوكسابارين بياخدوا additional dose of 0.3 mg per kg IV at the time of PCI لو هم اخدوا اقل من مرتين therapeutic subcutaneous doses اللي هو 1 mg per kg subcutaneous، او اخد اخر دوز يعني 8 to 12 hours before ال PCI. طيب لو ال PCI is performed while the patient is on fondaparinux، عملوا trial لقوا ان في increased risk of catheter induced thrombosis مع fondaparinux alone، فلازم before PCI نديله 85 international unit per kg unfractionated heparin IV immediately before PCI. ال anticoagulant therapy should be discontinued after PCI unless في a compelling reason to continue such therapy، يعني مثلا في thrombus heavy thrombus burden ولسه موجود وعايز تديله IV glycoprotein 2B3A inhibitors او تكمل معاهم كمان الهيبرين او الهيبرين او الانوكسابارين او البايفيرودين. كلاس 2A عملوا استادي على البايفيرودين مونوثيرابي مع combination of unfractionated heparin and glycoprotein 2B3A inhibitors، لقوا ان الpatients اللي عندهم high risk of bleeding يفضل يستخدموا بايفيرودين alone، عشان لقوا ان ده بيقلل البليدنج في الpatients اللي عندهم high risk. class 3 طبعا ان احنا نستخدم fondaparinux alone عشان بيحصل catheter induced thrombosis. امتى بقى نستخدم glycoprotein 2B3A inhibitors؟ class 1 وكلاس 2A يختلفوا في حاجة واحدة بس، الـ patient ده adequately pre-treated بـ unfractionated heparin و clopidogrel أو ticagrelor يبقى ساعتها ده كلاس 2A إن احنا نستخدمه. لو هو not adequately pre-treated يبقى ممكن نستخدم glycoprotein 2B3A inhibitors. الـ glycoprotein 2B3A inhibitors هما الـ abciximab وده مش موجود في مصر، اللي موجود في مصر الـ eptifibatide والتيروفيبان. الابتفيباتايد اللي هو الانتجرال ده بيتاخد دبل بولس بعد كده مينتنس، التايروفيبان ده بيتاخد هاي بولس بعد كده مينتنس اللي هو الاجراستات at the time of PCI. طيب البيشنت دلوقتي محتاج كابج، يبقى هيعمل ايه؟ اللي احنا بنعملوش في مصر خالص، كل الجراحين بيوقفوا الاسبرين before surgery، بس هنا طبعا كاتبين كلاس 1 ان احنا نستخدم اسبرين up to 325 mg daily preoperatively. بالنسبه بقى للتيكاجريلور والكلوبيدوجريل هنتكلم عليهم، لو هو elective cabbage قلنا كلوبيدوجريل والتيكاجريلور 5 ايام لازم يتوقفوا 5 ايام قبل الكابج، والبراسوجريل 7 days before the cabbage. لو هو urgent cabbage يبقى يفضل كلوبيدوجريل والتيكاجريلور يتوقفوا at least 24 hours before the cabbage to reduce major bleeding. لو هو على glycoprotein 2B3A inhibitors class 1 ان احنا نوقفه at least 2 to 4 hours before surgery اللي هما الابتفيباتايد او التيروفيبان، اما الابسكسيماب at least 12 hours before to limit the blood loss and blood transfusion in patients. ده class 1. طيب اهم حاجة بقى، اهم من بس التريتمنت، ان احنا نعمل secondary prevention، وده اللي احنا شغالين عليه وفتحت عيادة rehabilitation في الدمرداش، اللي هي اهم حاجة cardiovascular rehabilitation program either before hospital discharge or during the first outpatient visit. والحاجة اللي المفروض ناخد بالنا منها ان patients اللي هم اكتر من 65 سنة او high risk patients with cardiovascular disease يفضل النيوموكوكال فاكسين ياخدوه.
طبعا ال patient should be educated about the appropriate cholesterol management, blood pressure management, lifestyle management, اللي منها أهم حاجة smoking cessation, وياريت يخشوا في smoking cessation programs نتبناها في مصر. طبعا لازم يبقى في evidence based plan of care, لازم يبقى ال patient adherent على medical treatment, يعمل follow up كويس, good diet, physical activity. السكند بريفنشن يبقى مهم من الكارديك ريهابيليتيشن. سبيسيفيك انستراكشنز على الاكتيفيتيز اللي يعملوها زي ليفتنج كلايمنج ستيرز الهاوس هولد اكتيفيتيز. سبيسيفيك منشن طبعا امتى يرجع الورك للسكشوال اكتيفيتي الدرايفنج. طيب الحاجات بقى طبعا الكلاس 3 اللي كان الناس بتقولها قبل كده اللي هي دلوقتي should not be used for second prevention اللي هما الانتي اوكسيدنت اللي هي الفيتامين اي او سي او اي والفوليك اسيد with or without vitamin B6 او 12 دول should not be used for second prevention وخلاص اتلغوا. نيجي بقى special patient groups الـ older patients اللي هما مثلا اكتر من 75 years of age يفضل ان احنا نعمل early invasive strategy guideline directed medical treatment وريفاسكرايزيشن حسب بقى سواء بقى PCI او cabbage حسب هو عنده ايه. وطبعا الـ old patients الـ body surface area بتقل وبيحصل رينال امبيرمنت اكتر فطبعا الويت ادجستد دوز ونعمل له طبعا كرياتين كليرنس عشان طبعا بيبقى فيه اختلاف في الفارماكوكاينتكس الداينامكس الفوليوم ديستريبيوشن الكوموربيديتيز اللي عندهم الدراج انتراكشنز بيبقى عندهم انكريست دراج سنسيتيفيتي. طيب بعد كده كلاس 2A اللي احنا قلناه قبل كده ان هما طبعا patients الاولد ايج بيبقى عندهم increased risk of bleeding فيفضل بايفيرودين rather than a combination of unfractionated heparin-glycoprotein 2B3 inhibitors عشان نقلل bleeding في patients دول. patients اللي هما old وdiabetics او multi-vessel disease عشان الimproved survival وانك تقلل cardiovascular events يفضل انك تعملهم cabbage over ال PCI لو انت بتفكر ما بين الاثنين. ده class 2A. الكارديوجينيك شوك قلنا ده على طول طبعا immediate revascularization within 2 hours. الدايابيتس نفس الحكاية نمشيه طبعا اللي هو delayed invasive اللي هو within 25-72 hours الا لو عنده بقى high risk features ثانية يبقى early invasive او immediate invasive. الpatients البوست كابج يعني delayed invasive او early invasive حسب برضو الريسك التانية. chronic kidney disease طبعا نحسب creatinine clearance ندي dose adjusted treatment والpatients اللي عندهم renal impairment طبعا لازم نعمل لهم good hydration before ال PCI. ال invasive strategy ده class 2A in patients with mild low stage 2 or moderate stage 3 chronic kidney disease. نيجي نتكلم على الأدوية وإيه علاقتها بالcreatinine clearance. في الـ P2Y12 inhibitors مفيش dose adjustment. الانوكسابارين بنقلل الدوز لو هو أقل من لو creatinine clearance أقل من 30 بنقلل الدوز ل 1 mg per kg once daily ما تبقاش twice daily تبقى once daily. الفوندابارينوكس ده مهم لو هو أقل من 20 creatinine clearance contraindicated لكن هو drug of choice in patients with moderately reduced renal function اللي هي creatinine clearance من 30 ل 60 مليتر per ml. البايفيرودين ال patients اللي هم من 30 ل 59 ملي per minute يمشوا على 1.75 ملغرام per kg per hour لكن لو أقل من 30 يبقى 1 ملغرام per kg per hour وبرضو no reduction في البولس دوز. لو ال patient على hemodialysis يبقى ربع ملغرام per kg per hour. طيب نيجي للأبسكسيماب مفيش ما عملوش ستاديز عليه في الموضوع ده. الابتيفيبتايد والتايروفيبان دول مهمين اللي هما موجودين في مصر ونستخدمهم على طول عشان نبقى عارفينهم. الابتيفيبتايد ما بنغيرش البولس دوز خالص اللي هي 180 مايك بير كي جي دي ما بنغيرهاش. اللي بنغيره اللي هو الانفيوجن دوز اللي هي المفروض 2 مايك بير كي جي بير مينت لكن لو كريات كليرنس اقل من 50 تبقى 1 مايك بير كي جي بير مينت ولو اقل من 30 ده كونترا انديكيتد. عشان كده بقى التايروفيبان لو البيشنت عنده كريات كليرنس اقل من 30 بنقلل البولس دوز باي 50% والانفيوجن دوز باي 50% وده الوحيد اللي بنقلل فيه البولس دوز. طيب البيشنت سبيسيفيك بيشنت جروبس التانيين اللي عندهم برينس ميتال انجينا او الفاسبستيك انجينا ودي اخر حاجه هنتكلم عليها
نستخدم فيهم الكالسيوم شانل بلوكرز الون اور ان كومبينيشن مع نايتريتس، ويفضل طبعا لونج اكتنج كالسيوم شانل بلوكرز. ومهم جدا الاتش ام جي كو اي ريدكتيز انهيبيشن اللي هو الستاتنز، السيسيشن اوف توباكو يوز، الاثيروسكلروز ريسك موديفيكيشن. ولو البيشنتس بيجي لهم ابيزوديك تشست بين وذ ترانزينت اس تي اليفيشن، يبقى ساعتها نعمل لهم كوروناري انجيوجرافي سواء انفيزيف او نون انفيزيف بالمالتي سلايس سي تي.